بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال میں ہک اپڈیٹ کر رہی ہوں، کیونکہ کافی دوست ساݙے انتظار دے وچ ہوندن۔ تاں جیڑھی وی صورتحال اپڈیٹ ملدی پئی ہے، او تہاݙے تے شیئر کریندے پئے ہیں۔ کل سولر دے ریٹ they وچ کافی تیزی رہ ڳئی ہے، اڄ کجھ نہ کجھ معمول دے مطابق ریٹ ہن۔ تاں اے صورتحال وی ایویں راہسی، کہیں وار تیز تے کہیں وار ایویں سمجھ پوزیشن ڈاؤن راہسی۔ ایندا وی حالات دے مطابق اے نظردا پئے۔ خاص فی الحال وی ڈاؤن تھیوݨ دے امکان وی کوئی نہیں، اپ تھیوݨ دے کوئی زیادہ امکان کوئی نہیں۔ تاں مسئلہ اصل اے بݨدے، اپ وی اے تھیندے، کوئی مال تھوڑا بہت شارٹ تھی ونڄے تاں بس اوندا ریٹ دستی اپ تھی ویندے۔ تاں جیڑھے مال بالکل فری آندے پن، انہاں the rate کجھ نہ کجھ کنٹرول وچ رہ ویندے۔ تاں ایندا ریٹ we اکثر مانگ دے اتے ہوندے، ڈیمانڈ دے اتے ہوندے۔ جتنی وی ڈیمانڈ ودھدی ہے تاں ریٹ تہاݙے سامݨے، نہ کوئی ڈالر دا فرق ہوندے، نہ کوئی چیز دا، ریٹ اپ تھی ویندن۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ جیڑھا اڄ دا ایویں سمجھ موقع the rate ہݨ دی تازہ ترین اپڈیٹ ہے۔ تاں سب توں پہلے لونجی ہائیمو 6 دا تہاکوں ݙساؤں چا، اوندا اڄ دا جیڑھا ریٹ ہے پیا 57.5 روپے پر what. اے ساݙے لیے the market the تہاکوں ریٹ ݙیندا پیاں۔ تاں جیڑھا وی رد و بدل ہوندے، اکثر مختلف ضلعیاں دے وچ مختلف ریٹ ہوندن۔ تاں اے تہاکوں اپݨا لیے the rate ݙسیندا پیاں۔ تاں 580، 85 what, 75 what. تاں باقی ہے پیا لونجی ہائیمو 5، او ہے 56.5 روپے پر what, 550، 55، 60۔ تاں باقی ایندے توں علاوہ ہے پیا جنکو این ٹائپ۔ جنکو این ٹائپ the وی جیڑھا اڄ the rate ہے 60 روپے پر واٹ، کیونکہ ایندا وی ریٹ کل ایندے وچ کافی تیزی آئی، ریٹ اپ تھئے، لیکن اڄ اے 60 روپے دی اپڈیٹ آئی ہے۔ تاں 575، 80 والا مال۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ، اوندا 53.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ کینیڈین این ٹائپ the جیڑھا ریٹ ہے او 57 روپے پر واٹ، اور کینیڈین پی ٹائپ the جیڑھا ریٹ ہے او ہے 54 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے، جے اے دا وی جیڑھا ریٹ ہے 53 روپے پر what P type the, اور این ٹائپ the جیڑھا ریٹ ہے او 56.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دا وی جیڑھا ریٹ ہے پیا، جیڑھا این ٹائپ the اوندا مال آندا پئے، جیڑھا 580 والا آندا پئے، اوندا وی جیڑھا ریٹ ہے او وی 56.5 روپے پر واٹ۔ اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے او وی 53 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی ہے پیا سوگو دا پینل۔ سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا 53.5 روپے دا ہے۔ سوگو وی پرنٹ والا مال جیکوں شیشے دے اندر پرنٹ ہوندے۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس۔ انوریکس دا وی اڄ دا جیڑھا ریٹ ساکوں ملے او 54 روپے پر واٹ۔ او وی پرنٹ والا ہک، ایندے انوریکس دے وی ݙو مال آندن، ہک پرنٹ والا آندے، ہک بغیر پرنٹ والا آندے۔ تاں او پرنٹ والا جیڑھا مال ہے پیا، اوندا ریٹ وے 54 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی وی جے دوست کوں ضرورت ہوندے تاں مزید رابطہ کر گھنسی، جیڑھے کوں ریٹ کم ہوندن تاں اوندے مطابق کم کوں ݙس ݙیندے ہیں، اگر اپ ہوندن تاں ول اپ ݙسا ݙیندے ہیں، کیونکہ اے ریٹ اساں اپڈیٹ جیڑھی ݙیندے ہیں تاں باقی جیڑھی سمے سودا ہوندے یا او سیٹنگ فون دے اتے کر گھندے، کیونکہ ریٹ بعض اوقات اپ وی تھی ویندن، بعض اوقات ڈاؤن we تھی ویندن۔ تاں ایں وجہ دے اتے اے رد و بدل ریٹاں دا تھیندا رہ ویندے۔ تاں باقی ایندے توں علاوہ کہیں دوست اگر ہائیمو 6 دی بکنگ کراوݨی ہووے، او مال وی انشاءاللہ مل ویسی، اوکوں پورے 57 تے مل ویسی۔ مال وی تقریباً اوکوں ایویں سمجھ 2 ݙینہہ بعد ملسی۔ تاں کیونکہ ساکوں دکاندار آکھے اگر کوئی بکنگ والا ہووے تاں آکھ ݙیسو، تاں ایں وجہ تے ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔